تربت ءَ ہم گوں کشمیریاں یکجہتی درشان کنگ ءِ درگت ءَ یاسر بہرام ءِ چیردستی ءَ آئی ءِ گس ءَ چہ گاڑیانی یک روانکے کشگ بوتگ۔ روانک ءِ تہا مزنیں کچے ءَ مہلوک ءَ بہر زرتگ ءُ انڈیا ءِ ہلاف ءَ آگام جتگ ءُ زہرشانی درشان کنوکانی دست ءَ پلے کارڈ ءُ بیرک بوتگ۔ یاسر بہرام رند ءَ تران کتگ ءُ گوشتگ کہ کشمیریانی سرا انڈیا ظلم ءُ زوراکی کنگ ءَ اِنت، اے درگت ءَ ما ہاموش نہ بئیں۔ پیسرا ہم ما گوں کشمیریانی گوما ہمکوپگ بوتگیں، دیما ہم بئیں، پرچا کہ کشمیر پاکستان ءِ شہرگے۔ کشمیر ءَ کس چہ پاکستان ءَ جتا کت نہ کنت ءُ میان استمانی گل وتی منگ نامہانی ردا کشمیری مہلوک ءَ وتی باندات ءِ وت فیصلہ کنگ ءِ حق بہ دنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔